École. Dans la vidéo, on va essayer de faire cet exercice d'étude de fonction pour deuxième année sciences. Et notre fonction f de x égale racine de x plus 3. Yalla نشوفو. Donc, il nous demande de déterminer l'ensemble de définitions de f. Il y a df égale moins 3 plus l'infini. على خاطر اللي في وسط الرacine يلزم يكون positif. Donc شفناها في الفيديو اللي فات si vous voulez تشوفوا أكثر détails. B. Question petit b. Étudier les variations de f sur df. B. لهنا كي باش ناخدو de réel x1 et x2 bien sûr appartient le df متاعنا avec x1 inférieur à x2. ناخدو زوز عداد واحد فيهم أصغر أو مساوي للعدد الثاني باش نحاولوا نبدلوا لهم الفورمة متاعهم de telle sorte يوليو كيما الفونكسيون f متاعنا ونشوفوا إذا كان العلامة هذه تبدلت donc la fonction est décroissante وكان العلامة هذه قاعدة كيف ما هي donc la fonction est croissante. لهنا tout d'abord باش تولي لنا كيما الفورمة هذه tout d'abord يلزمنا نزيدو 3 دونك لهنا بتجينا x1 plus 3 يلزمنا حتى من هنا x2 plus 3 كي باش نزيد 3 من هنا ونزيد 3 من هنا العلامة باش تقعد كيف ما هي على خاطرني كيما البسكولة تزيد منا وتزيد منا الميزان يقعد هو بيدو دونك نفس الحكاية لهنا on va ajouter 3 للx1 et 3 للx2 donc العلامة ما تتبدلش. Bien. توا on va appliquer la racine, la fonction racine. هذا الرacine هذا. Donc racine de x1 plus 3 ou racine de x2 plus 3. لهنا العلامة باش تتبدل ولا ليه؟ هنا العلامة ما تتبدلش زيادة تقعد كيف ما هي على خاطر الفونكسيون راسين في حد ذاتها هي كرواسونت ما تبدليش لي زيكس معناها باغ اكزومبل تخيل انت احنا خدينا 4 و 9 ال4 انفيريور ا 9 كي باش نحط هنا راسين دو 4 و راسين دو 9 هذيا باش تعطينا 2 وهذيا باش تعطينا 3 2 انفيريور ا 3 دونك باش تقعد ديما العلامة هي بيد دونك بما انها العلامة ما تبدلتش كيما خرجنا بها كيما وصلنا بها نجمو نقولوا la fonction f est strictement croissante. La deuxième partie de l'exercice a une autre fonction g égale à 2 plus x moins 1 sur 2 plus racine de x plus 3 et elle nous demande de déterminer l'ensemble de définitions de g, montrer que f et g sont égales et de déduire le sens de variation de g. لهنا عطانا الفونكسيون g متاعنا قاللنا ديتيرميني لونسومبل دو ديفينيسيون دو g. شنو فيها الفونكسيون هذه؟ فيها فونكسيون راسيونيل وفيها فونكسيون راسين. اللي في وسط الراسين قلنا عليه بكري يلزم يكون بوزيتيف او نول دونك الدومين متاعو هو موان 3 بلس لانفيني كيما شفنا في الكيستيون في نيميرو 1 ب. تويكا باش نشوفو اسكو الدينوميناتور هذا ينجم يكون صفر والا لا. باش يكون الدينوميناتور هذا صفر يلزم الغاسين دو اكس بلس 3 يكون موان 2 يلزم هذا يكون كله موان 2 باش تجينا 2 موان 2 ايكال 0 alors que الغاسين دو اكس بلس 3 مستحيل تكون عدد نيجاتيف اصلا موان 2 والا غير موان 2 دونك الدينوميناتور مستحيل يكون 0 pour tout x appartient للدومين متاعنا اللي هو moins 3 plus l'infini. Donc le domaine l'ensemble de définition متاعنا dg هو نفسه df اللي هو moins 3 plus l'infini. في الكستيون هذا il nous demande de montrer que f et g sont égales. Tout d'abord نعرفوا اللي f de x égale à racine de x plus 3 ou g de x égale à 2 plus x moins 1 sur 2 plus racine de x plus 3. نخدمو g الساعي كنشوفو شنو نجمو نوصلو ونرجعو بها للf نشوفوهم إيجال وإلا لا. g de x قلنا إيجال 2 plus
x moins 1 sur 2 plus racine de x plus 3. يلزمنا يكون عنا نفس الدينوميناتور باش نجمو نخدمو. دونك 2 هذه نضربوها في 2 plus racine de x plus 3 ونقسمو عليه. دونك 2 fois 2 plus racine de x plus 3 sur, bien sûr, 2 plus racine de x plus 3. ب لهنا plus هذا يقعد كيف ما هو x moins 1 sur 2 plus racine de x plus 3. تويكا باش نجمعوهم الزوز يقعد نفس الدينوميناتور ونجمعو كان لي نيميراتور. نيميراتور يلزمنا tout d'abord نعملو développement. Donc 2 fois 2 ça fait 4. 2 fois plus 2 fois racine de x plus 3. بما انها plus donc هذا ما يتبدلش العلامة تاعو تبقى plus x moins 1 والدينوميناتور هو نفسه 2 plus racine de x plus 3. لهنا عنا 4 moins 1 donc تجينا 3 plus 2 racine de x plus 3 تبقى كيف ما هي plus x زائدة تبقى كيف ما هي sur 2 plus racine de x plus 3. مازلنا encore ما خلطناش للf de x. نرجعو تويكا للf de x متاعنا اللي هي racine de x plus 3. شنو مش نعملو اللي هي ما هي كأنها فوا 1. احنا باش نضربوها فوا 2 plus racine de x plus 3 ونقسمو على 2 plus racine de x plus 3 ونشوفو شنو باش نلقى. باهي كي باش نضربو في هذا شنو باش تجينا 2 fois racine de x plus 3 والرacine de x plus 3 باش نضربوه في racine de x plus 3 مرة أخرى. donc باش يجينا x plus 3 sur dénominateur اللي هو 2 plus racine de x plus 3 اللي هي نفسها هذه. donc اللي هي égale g de x. donc f et g sont égales sur dg ولا df اللي هو نفس الدومين de définition. c'est déterminer l'essence de variation de g sur dg. نعرفوا قبل كل شيء اللي dg هو بيدو df اللي هو moins 3 plus l'infini. l'ensemble de définition هو بيدو. شفنا زيادة في الكيستيون اللي قبله petit b اللي f et g sont égales. شفنا زيادة في الكيستيون الأول بالكل اللي الفونكسيون f est croissante. La fonction f est strictement croissante sur moins 3 plus l'infini. بما أنهم هما للزوز égal وعندهم نفس l'ensemble. donc حتى الفونكسيون g حتى هي croissante sur l'ensemble هذاك moins 3 plus l'infini. donc la fonction g donc g est croissante sur dg اللي هو نفسه moins 3